ئەسسالامۇئەلەيكۇم، گۈزەل خانىملار. بۈگۈن ئۆتىدىغان دەرسىمىز قوغۇن ماروژنىسى. بىرىنچى باسقۇچىمىزدا يەرلىك خام قايمىقىمىزنى توكلۇق كۆپتۈرگۈچىمىز بىلەن ئوبدان كۆپتۈرۈۋالىمىز، ھە، خانىملار. خانىملار، يەرلىك خام قايمىقىمىزنى كۆپتۈرۈپ بولدۇم. مۇشۇ ھالەتكە كەلگەن بولدى قىلىمىز. 5 مىنۇت كۆپتۈردۈم، ھە، خانىملار. كېيىنكى باسقۇچىمىزدا خانىملار 500 گرام قوغۇن قىيامىمىزنى قاچىمىزغا تۆكۈۋېلىپ، سۇس ئوتتا قىزىتىۋالىمىز خانىملار، ھە؟ قايناتمايمىز، قىزىتىۋالىمىز. كېيىنكى باسقۇچىمىزدا خانىملار ما 100 گرام شېكىرىمىزنى ئاز-ئازدىن، ئاز-ئازدىن سېلىپ، سۇس ئوتتا مۇشۇنداق ئارىلاشتۇرۇۋالىمىز خانىملار. شېكەرنى ئېرىتىۋالىمىز، ھە، مۇشۇنداق ئارىلاشتۇرۇپ. كېيىنكى باسقۇچىمىزدا خانىملار ما ئۈچ دانە تۇخۇمنىڭ ئاق سېرىقى بىلەن ئىشلىتىمىز، ھە. قول چالغۇ بىلەن مۇنداق بىر ئارىلاشتۇرۇۋېتىمىز. ئاق سېرىقىنى ئوبدان ئارىلاشتۇرۇۋەتكەندىن كېيىن خانىملار مۇشۇ ھالەتكە كېلىدۇ، ھە. ئاندىن كېيىن خانىملار ما تۇخۇمىمىزنى مۇشۇنىڭغا ئاز-ئازدىن، ئاز-ئازدىن يىپسىمان ھالەتتە مۇشۇنداق قوشۇپ، ئوبدان ئارىلاشتۇرىمىز. سۇس ئوتتا بولسۇن خانىملار، ئوتۇڭلار ئىچىدە كەتمىسۇن، ھە، شۇنىڭغا بەك دىققەت قىلىڭلار. ئاندىن كېيىن خانىملار ما تۇخۇمنىڭ سېرىقىنى ئارىلاشتۇرۇۋالدۇق. ما يېرىم تال لىموننىڭ سۈيىنى سىقىمىز، ھە، سىقىپ، تۆت-بەش تېمىم، بەش-ئالتە تېمىم بولسۇن بولىدۇ، ئىشقىلىپ سۈيىنى تۈگىگىچە سىقىۋالساق بولىدۇ خانىملار. خانىملار، ما لىموننىڭ سۈيىنى سىققاندىچۇ، ما ئۇرۇغىنىڭ چۈشۈپ كېتىشىنىڭ ئالدىنى ئالايلى، بولسا ئېۋىتايلى، خانىملار. ھە، كېيىنكى باسقۇچىمىزدا خانىملار ما كۆپتۈرۈۋالغان يەرلىك خام قايمىقىمىزنى ئاز-ئازدىن سېلىپ، سۇس ئوتتا ئارىلاشتۇرىمىز، ھە. خانىملار، مۇشۇنداق ئوبدان ئارىلاشتۇرۇۋالىمىز ما خام قايماقنى، ھە. خانىملار، ئارىلاشمىمىزنى ئېلىپ، ئوتتىن ئاۋالىمىز، ھە. ئاندىن كېيىن بىر جاۋۇر سوغۇق سۇ تەييارلاپ قويدۇم، مۇشۇنىڭغا قويۇپ، 1 سائەت تەبىئىي سوۋۇتىمىز، ھە. خانىملار، ئارىلاشمىمىزمۇ سوۋۇپتۇ. مۇشۇنداق بىر ئارىلاشتۇرۇۋەتكەندىن كېيىن، توڭلاتقۇنىڭ توڭلىتىدىغان بۆلۈمىدە 2 سائەتتە بىر ئارىلاشتۇرۇپ، 6 سائەتتىن كېيىن ئىستېمال قىلساق بولىدۇ. خانىملار، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى.